السلام عليڪم ممن سري مٺو روا بالا هوندو ڪلام واھ ڪنهن خوب چيو آهي قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدريء جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگ ڪلر بکري رنگ ڪلرن ۾ بکري ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدريء جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي. جتي ٻنهي طرفن کان هڪ ٻئي جي قدر ڪندا آهن. جتي ٻنهي طرفن کان هڪ ٻئي جي قدر ڪندا آهن، هڪ ٻئي کي تحفي جي طور ڏسندا آهن. محبت جو مطلب ئي قدرداني آهي. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدري جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي. محبت محض خوشي ۽ سڪون پر. محبت محض خوشي ۽ سڪون پر هڪ ٻين جي خوشين، خوابن ۽ جذبات کي سمجهي ۽ ان جي قدر ڪرڻ جو عمل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدري جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي. جڏهن ڪنهن کي سچي محبت ڏيون ٿا ته ان جي خاموش تڪليفن کي سمجهندا آهيون. جڏهن ڪنهن کي سچي محبت ڏيون ٿا ته ان جي خاموش تڪليفن کي سمجهندا آهيون. محبت ڪرڻ وارو شخص هڪ ٻئي جي هر ڪيفيت، هر احساس ۽ هر خاموشيء کي سچي دل سان سمجهڻ جي ڪوشش ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدريء جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي. خوبصورت ۽ پياري دل، ماڻهن جي روين کان ٽٽل اميدن جي واري دل. خوبصورت ۽ پياري دل، ماڻهن جي روين کان ٽٽل اميدن واري دل. ان ڳالهه تي يقين رکو ته اسان جو رب انسانن جي طرح ڪونه هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدري جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي. اها ڪنهن اکين جي ڳوڙهي جي قدر هجي يا ان جي محبت ۾ مسڪرائڻ جي. اها ڪنهن اکين جي ڳوڙهي جي قدر هجي يا ان جي محبت ۾ مسڪرائڻ جي. اهو هر عمل سنڀالي رکندو آهي. الله وٽ نهايت رحم ڪرڻ وارو مهربان آهي. واهه ڪنهن خوب چيو آهي. قدردان جي هٿ ۾ لڳندو آهي ته پنهنجي خوبصورت رنگن ڪلرن ۾ مڪمل نکري ويندو آهي. اگر جي بدقسمتيء سان ڪنهن بي قدري جي هٿ لڳندو آهي ته ان جا خوشنما رنگن ڪلرن ۾ بکري ويندو آهي.